بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، پروگرام کوٹلی نے شب و روز نال میں تساں نا اپنا میزبان طارق انجم مغل تے ماڑے نال موجود ہے سعید بٹ صاحب۔ سعید بٹ صاحب، اساں تساں کی اپنے نیوز سٹوڈیو خوش آمدید آخنے آں۔ سعید بٹ صاحب، اساں پہلے پروگرام وچ خصوصی طور پر ذکر کیتا سا اپر پھڑی مہاجر کالونی، جڑا ایک مکانے نی چھت ٹٹی سی تے اتھے دو قیمتی جاناں ضائع ہوئیاں سن۔ اساں تکیا کہ ساڑے پہاڑی نیوز اے جے کے نی خبر پر ڈی جی ذوالفقار ملک صاحب فوری طور پر ایکشن گھندا تے او اتھے پہنچے۔ اس حوالے چ تساں کول کیا اپڈیٹ ہے؟ اچھا طارق صاحب، اساں وچ مینشن ایہہ گل کیتی سی، جڑا اساں پروگرام کیتا سی کہ انتظامیہ نا اجے تک کوئی بندہ نہیں پہنچیا۔ تے اس پر ڈی جی ذوالفقار صاحب ایکشن گھندا آ، او اتھے پہنچے تے انہاں کی یقین دہانی کروائی نے کہ جتنے بھی اخراجات ہوسن یا جڑے بھی معاملات ہوسن، انشاءاللہ میں تساں نال تعاون کرساں۔ لیکن اس نے نال نال طارق انجم صاحب، میں ایہہ گل بھی پانا چاہنا ہے کہ چلو جلے مکان ٹٹھا آ یا کوئی سانحہ ہوئی جانا، اس پر تے ایکشن ہوئی جانا، چلو داد رسی بھی ہونی، سارا کچھ ہونا، لیکن سانحہ ہونے تو پہلے بھی اساں کی چاہیے نا کہ تھوڑی انہاں جڑے ایہہ جے لوگ ہن، انہاں نی ہیلپ مدد کرنی چاہیے۔ اساں کی ارد گرد نظر رکھنی چاہیے کہ ایہہ جے جتھے لوگ ہن، انہاں نی مدد کراں تاکہ کوئی قیمتی جان نہ ضائع ہوئے۔ ہن اساں انہاں نی جتنی بھی مالی مدد کراں نا، او تے چلو ہے، لیکن او جڑے بندے انہاں نے ضائع ہونا، او اساں انہاں کی لوٹائی نہ سکن لگے ہن۔ تے اس مارے اساں ارد گرد، یعنی کہ مثال دے طور پر اے کھمبے ہونے ہن، انہاں نیاں تاراں لمکنیاں پیاں ہونیاں ہن، تے اساں اس پاسے نظر ہی نہ کھڑنے۔ لیکن جلے اس کھمبے نال یا اس تارے نال کوئی بندہ لگنا یا اسی کرنٹ لگنا یا ہور کوئی معاملہ ہونا، تے اساں نی پھر دھیان جانا کہ ایہہ تار نہیں ہونی چاہیے۔ اساں اس لے ایکشن کرنے جس لے کوئی حادثہ رونما ہوئی جانا۔ بالکل۔ ہاں، بالکل۔ تے حادثے تو پہلے اساں ایہہ اقدام چکی گھننا، ایہہ جڑیاں کھمبے نیاں تاراں لمکنیاں یا اس قسم نے جڑے گھر ہن، جڑے ٹہنے لے ہوئے وے، انہاں نی کوئی مدد امداد کراں تے اساں جاناں بچائی سکنے آں۔ جی، اپنے طرفوں کوشش کرنی چاہیے۔ سعید بٹ صاحب، بڑی چنگی گل کیتی کہ اساں فرض کرتے چار منزلہ یا پنج منزلہ آپے واسطے کوٹھی بنانے آں۔ بالکل، اس نے کچن نا جڑا خرچہ ہے نا، کچن نا خرچہ بھائی، اساں ایک دو کمرے بھائی، انہاں نے چھت پکا چھت پئی سکنا ہے۔ ایہہ بڑی اچھی اہم گل کیتی سعید بٹ صاحب تساں۔ اساں اس معاشرے چ ارد گرد پر اساں نظر رکھنی چاہیے کہ اس تو پہلے کہ کوئی خدا نہ خواستہ، خدا نہ خواستہ حادثہ رونما ہونا، تے اساں فوری طور پر ایکشن آئی جانے آں۔ اساں نا ساری او جڑی ہے، اساں سارے حرکت ہی آئی جانے آں کہ حادثہ نہیں ہونا چاہیے سی، لیکن جلے رونما ہونے آلا ہونا، اولے اساں نا دھیان نہیں اس لے ہونے۔ اسی ارد گرد، اپنے ارد گرد اس معاشرے جتھے اساں رہنے آں، اڑوس پڑوس وچ نظر رکھنی چاہیے۔ کوئی اساں کی پتہ ہونا ہے کہ ساڑے محلے چ ایہہ جا بندہ کڑا آ جس نی مدد کرنی چاہیے، لیکن پھر بھی اساں نظر انداز کرنے آں کہ ٹھیک ہے، یرا معاملات چلانا ہوسی ہے، لیکن او کس طرح معاملات چلانا ہوسی ہے، اسے کی پتہ ہونا ہے۔ جی، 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 بڑی چنگی گل کیتی سعید بٹ صاحب تساں۔ اس حوالے اچ اساں اتھوں ہور بھی اساں کی کوئی معلومات ہوئی کہ پی ڈی پی نی سماجی تنظیم ہے، شفقت گیلانی صاحب، انہاں نے تھرو بھی کچھ رقم آئی ہے باہروں۔ ٹھیک ہے۔ ہور یعنی کچھ لوگاں بھی انہاں پرسنل نہیں، نہیں، انہاں نے یعنی کہ اچھی خاصی مدد ہوئی ہے۔ چلو۔ الحمدللہ انہاں نے چھت پئی جاسی ہے، امید ہے۔ چلو، اور پینا بھی چاہیے نا، بحیثیت شہری، مہذب شہری ہونے نا اساں ثبوت دینا چاہیے نا کہ ایہہ کماں چ ایہہ جڑے لوگ ہیں انہاں نی مدد کرنی چاہیے۔ بالکل۔ اچھا سعید بٹ صاحب، اساں تکیا کہ سوشل میڈیا چ خبر ایک وائرل ہوئی ہے کہ ڈاکٹر شمس محی الدین صاحب، انہاں حکومت آزاد کشمیر کی کوئی تھریٹ دتی کہ ایک مہینے دے اندر اندر کوئی مطالبات پیش کیتے کہ وہ مطالبات پورے ہون، اگر پورے نہ ہوئے تے ایک بھرپور ایک احتجاجی کال دتی جاسی۔ اس حوالے چ تساں کول کیا رپورٹ ہے؟ اچھا، طارق انجم صاحب، ماڑی انہاں نال گل ہوئی ہے ڈاکٹر صاحب نال۔ انہاں ایہہ گل بائی ہے، پہلے تے میں انہاں کولوں پچھیا کہ تساں نا ایہہ جڑا احتجاج نا ذہن بنتا، ایہہ کس طرح بنتا ہے؟ تے انہاں ایہہ گل مکی بائی ہے کہ ایہہ میں عوام کی تکی تے ذہن بنایا۔ عوام تھانے نے اندر ایہہ رلنی پئی ہے، کورٹ کچہری نے اندر ایہہ رلنی پئی ہے، پی ڈبلیو ڈی، محکمہ برقیات، ہر جگہ عوام پسنی پئی ہے۔ اس سارے منظر کی تکی تے میں ایہہ ذہن بنایا کہ میں عوام نے مارے کوئی کم کراں۔ تے پھر میں انہاں کول پچھیا کہ تساں نے ایہہ جڑا تساں دتی ہے ڈیڈ لائن کہ ایک مہینے بعد میں احتجاج کرساں، تساں نے مطالبات کہہ نو؟ تے انہاں ایہہ گل بائی ہے کہ پہلا مطالبہ تاں ماڑا ایہہ آ کہ ایہہ جڑے ٹرانسفارمر ہے جتنے بھی کوٹلی نے، ایہہ بدلی کیتے جان تے انہاں نی جگہ نویں ٹرانسفارمر لائے جان۔ تے انہاں ایہہ گل بھی بائی ہے کہ ایہہ ایک ٹرانسفارمر ہے، جڑے پرانے ٹرانسفارمر ہے، ایک سڑنا تے او نال دو کی ہور ساڑنا آ، جس نی وجہ تھی اتھے بجلی نا ایک بحران پیدا ہویا وا۔ تے اس نے حل نے مارے ایہہ ہے کہ اتھے ٹرانسفارمر نویں لائے جان جتنے بھی ہیں۔ تے باقی دوا انہاں نا مطالبہ ایہہ سا کہ اتھے عوام نی سیر و تفریح نے مارے کوئی پارک نہیں ہے، اتھے پارک بنائے جان۔ تے تریا انہاں نا مطالبہ اے سا کہ اے جڑا اساں کی گندا پانی پینے مارے دینے ن، اے گندا پانی اساں کی جڑا لبنا پیا، اسی بند کری تے اساں کی صاف ستھرا پانی دتا جائے۔ اتھے مختلف چشمے وی ہن، جتھے وافر مقدار وچ پانی موجود آ، تے اساں کی کوئی فلٹر شلٹر لائی تے صاف پانی مہیا کیتا جائے۔ اس نے نال نال انہاں نے اے وی آخنا سا کہ جڑا انفراسٹرکچر نا نظام ہے، اے سڑکاں نا، اے بالکل ہی تباہ حال ہے۔ اتھے ٹھیکیدار جڑے نو، انہاں نی جتنی وی نظر ہونی ہے، او پیسیاں پر ہونی ہے۔ مٹیریل جڑا استعمال ہوئی رہیا ہونا ہے، اس پاسے انہاں نا دھیان نہیں ہونا ہے۔ تے انہاں نا دھیان دلانے مارے مٹیریل نی طرف مکی ایک قدم چکنا پیا۔ تے ماڑے مطالبات نہ منے گئے، تے میں ایک مہینے تھوں بعد مختلف جڑے اتھے محکمہ جات ہن، انہاں نا گھیراؤ کرساں۔ تے اج تھوں میں عوامی رابطہ مہم شروع کرنا ہے، جتھے اج انہاں ایک دعوت وی رکھی ہوئی سی، تے اتھے عوام نال او ملے شلے، عوام کی آگاہ وی کیتا نے کہ اے ماڑا ذہن آ، تے اس قسم نا میں کم کرنا چاہنا ہاں۔ اچھا بٹ صاحب، بیرسٹر سلطان محمود چوہدری صاحب اج کل کوٹلی نے دورے پر ہے، اس حوالے چ تساں کول کیا خبر ہے؟ اچھا، بیرسٹر صاحب تے آئے وے، تے میں تکیا کہ مختلف جڑے لوگ ہن، بڑے نسو پج وچ لگے ہوئے ہن، تے اگے پچھے وی ہوئے، جڑے ٹکٹ نے امیدوار نے، انہاں نی گل کرنا پیا۔ اچھا، یعنی اپنی اپنی پاور دسی رہے۔ ہاں، عوامی پاور دسی رہے۔ اور دسنی بھی چاہیے، بالکل۔ کوئی چوکی تھی بندے کی نہیں اچھنا پیا، کوئی کھریٹے تھی بندے کی نہیں اچھنا پیا، کوئی نکیال تو بندے کی نہیں اچھنا پیا۔ جی، جی۔ پتہ اس طرح لگنا کہ بیرسٹر صاحب اجے ٹکٹ دئی دے جاسن۔ ہاں، یعنی الیکشن نا ماحول بنتا نظر آ رہا، بالکل۔ تے اے جی کوئی گل نہیں، اج تاں ٹکٹ بیرسٹر صاحب نہیں دین لگے، لیکن ایک ہونا نا شو کرنا کہ اتنے بندے ماڑے کول ہن تے مکی ٹکٹ لبنا چاہینا۔ بالکل، بالکل۔ تے اے بلادری ماڑے نال ہے تے مکی لبنا چاہینا۔ ویسے تاں اساں اے تسلیم نہ کرنے کہ اتھے بلادری ازم کوئی نہیں ہے جی، لیکن اس حقیقت کی اساں تسلیم کرنا چاہینا کہ اتھے بلادری ازم ہے یار۔ بلادری ازم ہے اور تھوڑا نہیں، بہت سارا ہے۔ بہت سارا ہے۔ بالکل۔ اتھے جڑا مالک آ، مالکاں نی سپورٹ کرنا، بھاویں مالک 2 نمبر ہوئے، 3 نمبر ہوئے، بٹ آ جڑا، او بٹ وی بٹاں نی سپورٹ کرسی ہے، بھاویں ترے چار نمبر پرے ہوئے او۔ اچھا، اچھا۔ اس نے نال نال جڑا چوہدری آ، او چوہدری نی سپورٹ کرسی، جڑا گجر آ، او گجرے نی سپورٹ کرسی۔ اس قسم نا سارا ماحول بنتا ہوا۔ اے گل حالانکہ اساں نہیں ہونا چاہیے۔ تسلیم نہ کرن لگے۔ ہاں، نہ، لیکن ہے۔ اے حقیقت ہے۔ میں گل بائی نہ تے کئی لوگ اعتراض کرسن، یہ جی کوئی گل نہیں ہے۔ لیکن اے ہے ہی ہے۔ تے اسی اساں تسلیم کر جانا چاہیے۔ جی، جی، جی۔ تے باقی اج بیرسٹر صاحب گئے ہن گھمروٹی، تے اتھے جلسہ کرسن ہے۔ تے کل انشاءاللہ تو ٹکٹ نے امیدوار وی ہن، ملک نثار صاحب، انہاں اتھے کوئی ریسٹورنٹ بنایا ہے تے اس نا کل افتتاح کرسن ہے۔ اچھا، تے ریسٹورنٹ اے گل بانے کہ پی سی ہوٹل نے مقابلے چ انہاں بنایا ہے۔ اچھا۔ تے ہمالیہ ریسٹورنٹ اس نا ناں رکھیا نے۔ اچھا۔ تے اے اساں تساں کی کل جائی اس سارے ریسٹورنٹ نا وزٹ وی کراساں اپنے ناظرین کی۔ جی، جی۔ تے تکساں کہ واقعی پی سی ہوٹل نے برابر نا انہاں بنایا یا کوئی کمی پیشی رہی ہے۔ اگر ایسا ہویا تے اے تاں کوٹلی چ خوبصورت اضافہ ہوسی۔ نہیں، نہیں، انہاں دعویٰ کیتا ہے۔ انہاں آخیا کہ اے یونیک آ، کوٹلی چ ایہا جیا کوئی وی ریسٹورنٹ نہیں ہے۔ تے انشاءاللہ اساں کل تساں کی جائی تے اس سارے ریسٹورنٹ نا وزٹ کراساں کہ انہاں کچن کیجے بنائے، انہاں کمرے کیجے بنائے، انہاں ہال کیجے بنائے، تے پھر پتہ لگسی کہ او پی سی نے مقابلے چ ہے یا نہیں ہے۔ ہاں، بہت بہت شکریہ سعید بٹ صاحب۔ ناظرین، اے ساڑا پروگرام سا کوٹلی نے شب روز، چھوٹی جی ساڑی کاوش۔ ساڑا پروگرام کیجا لگا؟ کمنٹ وچ، میسج وچ تساں اساں کی اے لازمی دسو۔ تساں اپنے میزبان طارق انجم مغل تے سعید بٹ صاحب کی دیو اجازت۔ اللہ حافظ۔